reer Soomaaliland gaar ahaan reer Hargeysa waa nin dhinaca fanka aad ugu taqaanaan Xasan Ismaaciil waa heesa isla markaana waa jira riwaayadaha si qaybo fara badan ka qaata marka hore waxaan jeclahay Xasan anigoo kusoo dhaweynaya barnaamijka in aan weydiiyo Xasan goorma ayuu dhashay halkee ayuu see ku dhashay su-aasha ayaan ugu horeysanaya Xasan والله خضر إن وصلت إن أتوح وي وقتك الدشيد تاريخ ذا الدشيد إن وكسو أنا الآد أوفو بين لكن حتى سيدو أباهي يقولي طوى أباهي أنا أباهي سيدو يقولي كن سقال بقول لبيه كتبك أي نقلس أي نقلس وانك إن هل ما كنت هذا وحنا لا يا كل إنتو إنتو قولي هايون بقول إنتو قولي لكن أنا بس أبغى أي شيء. ساس ما في فطر. ما كذا كو حسن شال كذا أي داعي سكولي تفتح ولا سويتي. كيف بدك شيء كرتا أما ديجان كان تلقى كبرة. ديجان كان كبرة شيء. ما برد يا روح وحقل. حقل حقل. يا فطر. وانك. سان دريمي كذا أي وقت كا دتك إنه هذه الشهر حولها. أي وقت بدنا أول ما تجري. لما نفعت تجري. إن marka aad ku barbaartay deegaanka bal ka waran xoolahi iyo noloshi waqtiga marka aad qiyaas ka qaadato walaahi horta halka aan ku sheegayaa ku dhashay ee kuma barbaarin oo anigoo yar ayaa layga soo qaaday Hargeysa baan ka helay laakiin dee tarikh saab uga haysto yani waqtigaas xooluhu way wanaagsanaay dadku dad miyir qabu ahaa kareer magaalka intu miyiga tago xoolo la soo sii jiray la soo sooriyeen jiray hadduu doono saddex bilood afar bilood iska joogi jiray inaan ka ardaydii oo caanaha marka soo cabo dhowr bilood isagoo madar oo sidii kuwij fiican ima jira marka hadda waqtigan iyo waqtigu laba la isu keeno maaha waa kaa kii kale jeer markii magaalada aad timid ilaa waa dadku waxa ku garanayaan nin riwaayadaha jira suugaanyahana weliba heesahana codiya laxanadana sameeya intaba waad tayood way kugu midoobeen ama waad kulantay inta waad kulmisay bal markaa halkee waad ka gashay fanka dhalinyaranimadaadii miyaad jeclaydood xiisayn jirtay heesahan iyo waxan bal arrinkaa dadka u fahfaahay fanka waan jeclaa horta sidaan ku jeclaadana waxaa waxaan ku jiray malahabad carabi halkan Hargeysa sakataliire ragii reer Hargeysa garare halka imikaen baabuurada berbera ka baxaan lenk saa ugu soo jeeda ayuu ku taalla intersedes halka qasaayid carabiya ayaa jiray oo adii qoraalaan u qaadi jirtay sirubina naxuulana fidiyatan waadalil kiram ina juru juri salam kashaf qasaayid kaas ayaa nu hadii qoraala qaadi jirtay barka aanu duruusta ka baxno halkaas saas horta fanka ku jeclaadayba oo inaan luuqdeedii markaan arkay ayaaba fankiiba iska jeclaaday meel halkiiba dada kale ka wada weey markaan madrasadii aduu maan dhammaysan fankiibay jiitay oo aniga hadde wuxuu jib buu ahaa berigaas oo fanaantiro wax yar bay ahaa inoo reediyo Hargeysa in yar oo kooban oo dee wallaahi markaad aragto qurux badan oo kusoo jiidanaysa ayaa ka mid ahaa ayaa ka mid ahaa ayaa waxaa ka mid ahaa ismagacaba baa ka mid ahaa Cali Feenis baa ka mid ahaa waxaa ka mid ahaa Saxarjid Maxamed Tabi waxaa ka mid ahaa Ismaaciil Cabdifikri waxaa ka mid ahaa Maxamed Ciga Elber waxaa ka mid ahaa Allaah yarxamay Maxamed Saciid Kuroo Jire waxaa ka mid ahaa Maxamed Mahaari raggaasaa ka mid ahaa ablahana iska badaa hadalku iyo magool iyo baahid baxsar iyo maldeeqo iyadoo kale aragtay aad ku jibooyin sabarka dugay baar dumarka dalcada ka baxayso idaacadda waa mid dugal jirayba yani fan tacay dirti waa waqtiga soqti wanaagsan buu khadaru waxaan soo qaadan karnaa xilliga waa aragnimada markaad kashidaa la qaadato bulshadeenu waayara kuma ahayn xagga suudaanta iyo fanka weliba dadka qaar waxa bay haysteen ba waxaan wanaagsanayno hadiyo jeereen looma bog jirin marka adu halkii ugu horreeyay kala jaan qaada maxay ahayd kale waxa ahayd adigoo Hargeysa jooga
وفن كين سكدي وجعل هيا حس وحيدي لي ابتقس حسكي وقبطي تبتلس المركبة ولك حيود عدلي حس كنت بلد ودعوت معانت السلام عليكم بوانتو هاسكي اللي بطه الطبعات اللي عادي كبير شرين مكو إيه لا يكبر أبمان محاها هذه الطلبات مكا عركي هاسكي يو طلبات كتلوكي كليا هاسكو حامي يكي نفطاي هذا الكوم مداد كلام مدو ياد مروري سيا من مدك سكيرو إلو مفشاح أما ما يشيك موك فايدي هاسكا صوح تبا سبب تبضع بروق بطيبا سعردي جولي بهاس واكو قرآن عطك عروس ويا ما تبون كذا عدوها يا صبرا أيام تبي سرقة إلى تطبع هاس بلا هاس ساعة كلا لفت جدا بالوح ما مش شقيق لفت ساعة وحكم ذا مير كين نفطاي وحكم ذا هاس كان وحبي هاي أبان تركو وكذي وسبي تبي هاس لكن ثانيا هاس كلا شعر كعجل هاس بس وهاس والدنيا تبدأ الناي حسيان وقت ما عيه الحل جيل لجودي جاي أمس حد يسميها وحيل سقالي اللي وكاس رواد بكتي اسو بطير رواد لكن كاس وكليا كقبتها رواد ولوب بقي بقى هو لك سنه ساكه وحلول تري والله اني يوم مقعيد وطبوقي وبحسي واقع مقعيد ويا تو حي هيد ان حلقه سو حلقي وحلقي كعان كل دفسي وحلقي لا قبصي ما ودك لا قبصي واقع way marka leego weernimada kale waxaad mid kale oo kale fanka fisiko waxa shaqayn kara tabad xilliga dhalinyarnimada aad ii deenin een wala garan kara qof magaalo jooga oo nin dhalinyara wax shaqaaba ma qabana reerkiiga marka la joogo nin yar baan ahaa meeni laakiin reerka uu waalidka kale meeni ku arkay in arrinka markii ogaadaan ma inaad haysto min caqabada ka hor imanayna xilliga dadku aad u may garanayn meel waxa weey arkay banin yani dantay min aan garas ah baba ayaa balay haystay كل واحد لما يجي كل كاو الله هلو وروح عند سكتة ونقطة وحنا صبر وابها هيستري وحنا أنا وابه هو بيجي هو وابك هلا يبا كل كاكا في كل ديري بنا كا وين تبى تادي بس هاي تادي بنا جو كارو تبى تروح حد عادي مرتي تبى إن عن حمد كم بابر سكاي بن حمد هذا تراها كاسر فتي خلاص على المحسس هو هذا هو الأكثر من علينا ومحمد أحمد كم بضعة وكم بضعة محمد سلامة كم بضعة هذا رجع رجع سورة كبرت وبرك أي قال له بدل حكا هيا لك وصل طب ثوى قعن قبته فدي هذا بلا فدي أما هذه قرابة قلت كان حسيا طب ترى يرمي سودو هل كيف طب ترى كتشان قاب وحسب فضل هذا لا يخيز بمغش لك قبطة سيدي بطة بطرة فنك لو لا قصر يا سيدي أروح هذا ويب فضل يا والله يبقى تريك أرد يا ويب بديه حلك محكا عصنتي هذا عدك أنا فروق هذا يا حسن أنا عدك كي قرب محكا عصنتي لكن يا سيدي لفتقول ما هين الله شك يا سيدي لفتقول محكا عصنتي يا سيدي لفتقول لو عاك عصوصانا يا سهل سيدي سيدي أدون أورن سيدي حجير إسلام الرجل ستبدل إحدائي قمرين أرمده السيدي ويهو إساقي مي سمفر يقوى خلاص يلا هاي وحال هان اللي راه دو علي تابع إريك علي بعير بلا راه بواحد يهر سيد بقدر على الكورة وكتا كوي دي قهر يسي أدقى شو أما إن هذا دي قهر شلا دي قهر آخر نفع نور وادوحة هاي أبدو دور شو أدو بندقى لكن في هيرك الشيء واحد هاي في آخر وتاسع يقول ليش فحروض ولا مسلم واحد هاي كل سجل بقول نح يتطبط يا متى هوايد لها الواد روح على أبوان على كابو ومن كده تبي تقول شيء سلام يا سلام هوايد سلام هوايد واحد هي هذا سجل طب برنامج شو اللي ولد سميو هي كبط ناين وان اسمان آدم سمكو علي كاب هي قصة ولد سميو دار قصة دي طبعا ترى هو كلاقي بسرعة وري كلاقي بسرعة في آخره كسمي من نوعه كسمي يوعد من نوعه كسمي قبر كي تعال
مرتي فنانتي حوق الدركة هاي وانقرام ايه وي مرتاتي هذه كبسة هيك هذه قاعدة شلاقة كان غطي في آخر نقطة في آخر نقطة في آخر نقطة وين كان كل كار وضع سيئ في الشارع وطبقة إلى يوم كان الدوم تعشى يعني وين كان تعال لين هذا ده وضيع شبل وحوش سو وحوش كيسو وين هل كانت جيت تي واحد من ثلاثة تي واحد والله توصل يعني هذا لوش يقول توي توضيعش هذه قرار هو توي تو وضعه تجيب أول با يقوي دا وضعه لكن القف يوقع شيء كيو يا يدنا حساب بلان صار لكن انت ايه رقص وتعبت قصدي انا انا كي انا وحوى وحى الارضي اسكول وضع دكتا فكا انا كنا تصل لنا انا كنا قضي قضي يتصل هذه قرار لما يكون ترى فصلك اسكول الله في فلسطين الوحبيس فهمسيان وصلت تليان طبعا ترى سلاسي وحبرشدو ده قوة تان يدو اسلات هاي انتي انك هو وتعشها اسلو وتعلي هاي نصف الدخل ما القبيرة هي طبعا ترى انتي طبعي ايه ورسدو ابيه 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 ظهرنا إذا كانت سيقولي أنك أعطي كوكا وحقا ضي إنما وحلي إنما سافكا إنما سوركا قاطي سافكا قاطي بيه أعطي دي هورا لأي أنت دلك كوكا حقا العك حقا مال أيها هذي يقول على وهي لبن في مال قبيكا العك حقا إذا أنت هنا إنك في دوة عشا كوكا هذي يقول على دي تعال في مباع الودو إلى العك يحب ترويد ودي أختي خائن واحد اللي رمي عيسى واحد اللي رعلا عين ودي قال لي نفس الطالب إبر القبيكة واحد اللي رعلا عين قالوا عيسى الفاها حرر ويا حرر باها حرر ينتودا حرر ينتودا هذا هالبين في ترالي وان قلت هذا واحد من هالبين مدعك مركا حبوك دمينه يصل يصل هذا الدريمة يا مركا أين خوك لما كنا مركا دين كذا مثلك على كاسة كلا حارة مركا مارس دريمة كم سديم يعني هذا الدريمة أدخل يعني هذا فاضي قرا له قال لي كم ها هذا يقال هذا هو واحد ساقة لكن قال لي كم هو يجيت واتمرك أن تمرك تور كجلسة يعني إذا كان كسر نقدون هذا يصير أبوانا لا ما هلا بروح واحد واحد كعوري واحد كذا وبيصير دحين كذا إن دحين تضغط كذي ما دام في هذا حلي قاعد سو كله متشكت أما ما دعي كتبت بسوين كنوع عصير رسميا ما كله يقوى يعني دات كدد أما العك استود بيد كي من شري ده نه هبلها رج وضيع شو يدي سنجري أنت ما كان أرين أخي مو بروش ده وقت كذي تحشري ما هو يدعس هذا ورا له يدعس وايد هو تصوين كان لا سمعي أقول لك سلاس أقول كل واحد يروح كل أبلة وحلا سمعي وواحد عاو أما هذا ألف من غرابة ومرت ضمبة برد ضمبة ذاك يا ذاك كتوح كل قصون هذه قرال سمعي وواحد عاو وواحد عدوي ما كان لك هذا يو نمشي وقت جالس وكل حسن المثل لو كلا حاجة دقانها وكلا كل يدتكو ولا كل يدونها إمك وكلا يدتكو هذه كل أما هل التهريب أما شرع على الغدا في هذه الشروة تضاف كلا يعي وقت جام حاهي كسيد وجويني أما شو مثل حلا جالس في ليك في قاتي وحيل تذكر دو دكتور لكن دوف با دوف أنت سبلا يا عرب ترى يوم بيلا هنوم بال مغلش يقولون روح كلا يورب ترى يو عن يو دون كن لما في وقت جاه ما هو لما هو لكن بيلا هن أنت نعرف يسعودي مشيني هي بخيم أيوة ما لها سو أنت هاسو بيش تيو لا حسين شري دوف لكن تذكر ما بقى أنت سبرا دوف يو حلو بحسين حاجة دقة كوكا لو حلا لي هاي وحلا لا أنا ما الله لا هذه سير لا جهد لا حلقي وقتي ذا يمكن كل شيء كنا نوكل تدواتنات يا ما دوري تدوات نروش إنك استمر وبنروش وحلف القلي أنا ما يلبحني ما هي قلبي تسعوني شيء هذا أنا اللي يرد يمكن كوكا لا سبعة دقة كويهين وقتي جالس وكرا يدك مكوه دوا وجد والله هذا يمكا واحد مودان الله البحي تطبع سووا هاي السنة انت بلون غبر والله ما قال هذا هو البحر وقت عصر يا اللي
هذا الواحد مثال حقه طقن فيه طقن فيه هنا حقه كيس كلا سير ولا يو في تبدح لبدين عليه لكن ما فعلًا طقن كيل لقطه وطبعا ما أنا كبير كه هرا فلان شيء هرا يو تغيير وقت جاته طقن كون حسي ون حسن وده واحد خلوه ما نام غور طقن كه كل بكرو لكن قلوا إن كيل رافت تبدح هاتك سبت البين نافيا برخصاب اللي مكوا حد كتاع فنكو كل كريه بك سواق تقع كيف فنكو مر كها ها هي تقع كلام بسواق واقع على الله حتى نقطة واحد تمد حتى نقطة هي سانم حتى نقطة هاي هو واحد الشيء يا لو كمان أريها بين الدور تو بنا روم يا ليل فنان بكيت ما سير روك كتاع بنو كبا كلام سانم على هاي لكن تمد تاون تدخل حسين يا تمد تاون كلام في هنا اللي هو اللي بيتكلم تدخل حسين يا وقتينا محاوله ما كمان كوكا لو توها واحد قبل شوي ايه بك يا سهر البروجرام اللي كان كل شيء اذا عطى كقاو ان بريها وحليت متري رجلي ان كوسو تريس ان كمل هاي انا نهاري وكمل هذا محمد سعيد كورنتي وعلف يونس كمل هو البركان كمل هذا هي واحد شو مسرين فيولين تحير رباب بالله رباب بالله هي كمل عود هذول بتوح قيلب بدن وحصار هاي عشرين في سعروني وانا امك يا سمر كل سوت اي معي ضدك يعني لمبد ما هكون كلام امك روح لو قلت بها شيء كليا والله لا اورغان وان قلت وقتي هذه شنو حلي لا ان فنكا تدق عقدي كقبين اوغي لفتيس وجري اوغي ايا الله هو كذا ما فنكا سو غلان ان غبدا ما كان لو بخي جري هذه شنو ساسا ايا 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 هذه تاسين والله خضر هرتو تاين أنا تيا سو كاري، ربي يا سو كاري، مت نانا سري مت نانا هاي بوشري، بن نانا سري مت نانا هاي بوشري، لكن نانا سو تيا نانا سو نانا سو محب يا، رحاب مقال أوكلا يا، حليب خلف الله يرحمه الله ونحرس ما تبي قوس على، حليب خلف به مقال بلف، سعدي محمد بانك صباح، فك هذا يقول نانا سهلة. يا بلوك سوكاري وي هاكيني ان اكون قلنا هاكي هوايدا ان واحد مريس يبو مركا اي حالة بابك تحي يجلس بيد مركا دور اي جلس سواك ادو بنا حقير بيش مركا مركي يعني فمكا هو وضي مركا شكا يعني هوايد دي من هوايد دي وحوة هي قصة دي يسيري وسعتي ينكي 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 تبا ترى انك كيبا لباح علي كدعيي تبا ترى ما سوك حي وضقي ان مالغبين كهاي اللبنة يا ابيه دو حرارة محكمة بالله ساري ويلا حبس بيك الله انك ينا في نسلي هي تبا ترى اسكوها عين انك يو تبا ترى هيسية وينتي والكان سوك الله ايكا ايوكا اخي هس بقى قادم بقى الله يرحمه هاي سوقي سلامة سلامة هي دولة واحدة هاي سرورة هاي سوقي هاي سوقي سلامة عجيبات عجيبات سعود هذا كذي فك هذا بس لا إلك يورد يورد فك هيو ده هيو الرواد اللي هيو كسب يعني هو هذا أصلاً كوجا هاي أرض الله حسي إن مركا واحد تعال يدل فينا إحنا ما شو مربى ترتاء أيدي دي سين توح هادني سو يدل لفت جدا قفل هادني سو وين كيد هادني سو تيجي لفت جيس من أول يا هاي وربما حاجة يعني أيان تهاجني وهذا إير إير هس هو هس كوكو طبيعي هو تو سو كوبي يعني هاي تقصده أيو سو كوبي هو كائن كيو أكيد تيجي بكرات هو كائن تي إير كيبي تودون يساو هاي لا يابن تاي ميرن تي منور وعند ما كان عاد علاقة تبا ترى حوالها كتفي الكي تبا ترى تاهي تاهي تبتر هبي كي تاهي هل تسلي لي توصي توصي تبتر هبي كي توصي
يعني وحن الله هطلع إياه هاي نكيوه كان هذا نهيسية حقوته قامي واسدي ويا يا فنطة وكا ساسو طريتنا هاسكو روحو بحيوانا هاسكو يتم بيجيو هاي دي موشنا يتخل أخوات تا هاي دارارارارارام تا هاي دارارارارارام تو بسير هادي سيدي تا هاي وصي وصي مسكحة ذلك كان عينية تيهرة وقع الله بريقا وحنا هي مركحة يعني يوز بريشل وقاين وحن كل حب تيضي وحن كل حب تيضي هو دال كل وكيرة كل وكيرة وكيرة دور يلا وقتك هيا كل حب تيضي مع هيسي هذا مع ريدي هذا مع عدد كذا ولي بل حمد غار دور بس يلا كويت حمد وحا كمدة تا هي با ايا كمدة ودبي لحن كادي قال اه وحا كمدة كواي با يلا ها اسكن كواي اعبالي قدي تيس وحا كلو كمدة ها اكسونو اكسونو هرية دان كلي وركنا كواي هستا يلو وحا كمدة هذا دور بالكل لحن كيدا دور الحمد لله ها انتو مو وضل هاي لكن انت صلح قارن على قبر سعيد. قارن على قبر سعيد. تردد يدنا حفلات ترى تردد سعيد بانو سعيد بهذا. هي ناس فريش مسحيد ما كاهي. وقت بانو وضع. نادي وقرا سوا كون لما أنا هو ضامو. وكان بابا ناكل تيجي تلو. تلي واحد كبر هذا دور يلا فعشان. أنا يد. بس كلا أكثر سكينة. وابا يكير عن بيو. ما روش هذا إنتي تسي حسن ما طيب. وقتی ما رو بکارد انسان او سگان دوم برای لویت کرد. لکن هر یک قراره. یه فرق های گفته اونو تو ما رو کرد است. وانا سوم برای بکار. حال نحنا حس تام مرغو. مرغو و حس است. والله حال خبر وی حس است. وای وای چی فرید دنبه حمرا نفوت دنبینی. الان گس واقع حی. الو کجا گرفتی؟ از عرض دنبه میشی. إلى يمكن أن تغار بيته. فلقا تو شروط إلى هي مركو كتيلي هو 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 هالكيدة. يا لكن تو شروط هي هي الشريف. وأنا في أمر فلانسي وبري أمر فلانسي شفتين حمر مكة لحية سكاشر. والله كان لي في عشرين لون شيء معاك. وضحك الله كان لي. هي أنت بخار الله صبر اللي هو الله يديك هاي بلايا. أنا بدي كتير رفات حمر لا أي حبيت ذيك بعد صدور طبعا ترى يروح يصير بالعروت يا بخي شنو تيجي طبعا لا هاش يلا حبيت بدور بخي بعد هاش كي وانت بس سوق أو نا يعني إنك لو فنان أنا الله نحرسه ودك ما كمان ترى حبيت في العرض وين وين سعود روحها عبد يعني خلاه يلا بنت ولا تقال عبد يعني روح تمشي تنور نكاسو الرجال كسوة غابر نا يوان ورسوله أي طب أنا حبيت ويفي تاع كل عام. وباس ولد. نحذي المانتا سيقول تاع. هل كي أنا كنت عاي مال يرو طب أنت لابي وتتا أيام كواس. أنا يدور غفوة. هذه المانتا سيقول نحذي بوسط.